بولان مائننگ انٹرپرائزز کے استحصالی اقدامات اور قیمتی معدنیات کو لے جا کر معاہدے کے برعکس علاقے کو پسماندہ رکھے جانے کے خلاف احتجاجی ریلی اور دھرنا۔ دفاع فیروز آباد کے نوجوانوں اور متاثرہ عوام نے اپنے حق کے لیے بولان مائننگ انٹرپرائزز کے دفتر کے سامنے احتجاجی مظاہرہ کیا اور اپنے حقوق کے لیے شدید نعرے بازی کی۔ مظاہرین کا کہنا تھا کہ 1976 سے قائم بولان مائننگ انٹرپرائزز نے تاحال اپنے 40 سالہ عرصے میں جو معاہدہ کیا گیا تھا، اس پر کوئی عمل درآمد نہیں کیا جا رہا اور فیروز آباد کے لوگوں کو تعلیم، صحت اور دوسری سہولیات سے محروم رکھا گیا ہے۔ مست ارا وار نن احتجاج کرینن اور دادے نن نوٹس بھی تسنن، درخواست بھی تسنن، پارینن تہ اونا باوجود ٹی دا نن تو ہچو ہیت کننگ ٹی افک، نن تو ہچو مذاکرات کپک۔ اینو نن مجبور آن بسنن داڑے، تینا عوام ایسنن علاقہ نا۔ داسہ نن 3 بجے اسکا داڑے تورون انشاءاللہ۔ اگر دا نن تو مذاکرات کتو، آئندہ کہ نن تینا لائحہ عمل ءِ طے کرون اور انشاءاللہ آئندہ نن روڈ آتا پیش تنگون اور مزید پین نن احتجاج سخت و دانا زیہا کرون۔ 1976 آن اسہ ایگریمنٹ اسے نا تحت اٹ او فیروز آباد نا قیمتی آ معدنیات ءِ او کشنگ ٹی ءِ، لیکن اونا زیہا ہچو او عمل درآمد کننگ ٹی افک۔ ایگریمنٹ نا تینا 1976 آن اینو اسکان ننا فیصدی یعنی غائب ءِ، فیصدی ءِ کمپنی اور کمپنی نا ہندا ٹھیکیدار آک، آفیسر آک تینا ملی بھگت اٹ کننگ ٹی ءُ، لیکن فیروز آباد نا مظلوم انگا عوام نا احتسال ءِ کننگ ٹی ءُ۔ بوائز ڈگری کالج نا اسٹوڈنٹ اسے اٹ، ای اینو تینا خواننگ ءِ الانٹ، اینو ہندا احتجاج ٹی اوار ای داڑے بسنٹ، دا کل تو اوار داڑے احتجاج کننگ ٹی it, خالی تینا ای خواننگ ءِ ہندا الانٹ، ہندا ننا حق آتے تننگ ٹی افس، دافتان نن درخواست کینہ کہ ننا حق آتے تیر، دا مالو بھی نن احتجاج کرین، ننا ہیت آتے منتوس، داکا زیادہ نن پین سختو قدم ہرفون، پدان گڑا دا تینا ذمہ دار تینا۔ متاثرین بولان مائننگ کا کہنا تھا کہ اگر بی ایم ای نے بدستور اپنی استحصالی پالیسیوں پر قائم ہو کر فیروز آباد کو حق نہیں دیا تو احتجاج کا دائرہ بڑھا کر سخت اقدامات کریں گے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔